حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ گوشگ انت کہ کرتارپور بارڈر ءَ پاکستان ءِ بنیں دشمن انڈیا ءِ مردم بس شناختی کارڈ پیش دارنت ءُ رونت، بلے مئے بلوچاناں ہر مدام تعصب ءِ نگاہ ءَ چارگ بیت۔ ادا پاکستان ایران ءِ بارڈر ءَ مئے بلوچاناں انٹری ٹوکن ءِ واستہ بازیں روچے ءَ ودار کنگ لوٹیت۔ آئی سبب ءَ بزگیں مہلوک گیش جنجالاں گوں دیمپان انت۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ زمین قدرتی وسائل ءَ چہ بڈ ءُ بار انت، بلے مئے بلوچستان ءِ جاہمنندیں بلوچاناں چپل پادا کنگ ءَ نیست۔ زانگ بہ بیت کہ 25 ستمبر ءَ پنجگور ءِ دمگ فروم ءَ بارڈر ءِ ناانصافی ءِ ہلاپ ءَ حق دو تحریک ءِ نیما مزنیں دیوانے برجم دارگ بیت۔ گیش مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مئے پیسریگیں احتجاج ءَ صوبائی سرکار ءَ مئے گونا وعدہ کتگ کہ مئے دراہیں لوٹ پورو کنگ بنت، بلے آ تنیگا پورو نہ بوتگ انت۔ نوں 27 اکتوبر ءَ دوبر ما احتجاج ءَ نندیں، بلے نوں دانکہ مئے لوٹ پورو نہ بنت ما احتجاج ءَ ہتم نہ کنیں۔ وش نیوز، پنجگور۔